اے دم اچ ہے۔ عمران اوئے! چلا سائیکل وچیندا پئیں؟ جی ہاں۔ سچی ݙس۔ اے کتنے روپے کلو نال وچیندا پئیں لوہا؟ تلیندا پئیں چکی توں؟ جی ہاں۔ اچھا۔ 75 روپے کلو۔ کیا حال ہے؟ ٹھیک ہے وے۔ پنڈ چ ہی ودے وے۔ جی۔ چلے ساݙا یوٹیوب چینل ول ویڈیو شیڈیو بݨا کے ڈیلی سٹݨی پوندی ہے۔ چلو چنڳی ڳالھ ہے، ٹھیک ہے۔ تے ول لوگ ݙیہدن۔ تے کھجور چئی ودے وے؟ جی جی۔ دوستو، اے میرا بھرا ہے دوست، کھجور چئی ودے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے YouTube channel M prince T V تے میرا نام ہے محمد شہزاد۔ دوستو، اڄ کوئی دعوت دا پروگرام ہے تے میں آکھے دوستیں کوں ضرور شیئر کراں ویڈیو بݨا کے۔ دوستو، تساں ݙیکھ سڳدے وے، ماشاءاللہ دیگاں تیار ہن تے چاول چیک کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ زبردست دوستو، چاول چنے والے چاول ہن استاد جی، ماشاءاللہ زبردست چاول ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ زبردست۔ دوستو، اے استاد چاول پکائن، ماشاءاللہ۔ صحیح، تہاݙی کتھاں دی رہائش ہے؟ ٹکر لال دی کالونی دی۔ اچھا، صحیح ہے، زبردست۔ جی، جی۔ دوستو، ماشاءاللہ ٻہوں چنڳے چاول پکے پئن، دیگاں تیار ہن۔ تے میں آکھے ویڈیو بݨا کے دوستیں کوں شیئر چا کراں۔ تے ٻیا صحیح، ٹھیک ہے بھائی۔ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ دوستو، تساں ݙیکھ سڳدے وے۔ اے دم اچ ہے۔ صحیح ہے۔ گھر اٹا ختم تھی ڳیا ہے، ویندے پئے ہیں داݨے سٹݨ چکی تے۔ چکی ساݙے گھر دے نیڑے ہے۔ میں آکھے ویڈیو بݨا کے دوستیں کوں شیئر کر ݙیواں۔ ٻیا دوستو، طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، سلامت رکھے۔ ایں غریب دی دعا تہاݙے نال ہے۔ دوستو، بس پہنچݨ والے ہیں، نال ہی چکی ہے جتھاں کہ اساں اے داݨے سٹݨن۔ تے چکی تاں بند تھئی کھڑی ہے، وینے ہیں پتہ کرینے ہیں۔ گھر نیڑے ہے چکی والے دا، گھروں کوں سݙوا گھنسوں۔ تے عمران اوئے! چلا سائیکل وچیندا پئیں؟ جی ہاں۔ سچی ݙس۔ اے کتنے روپے کلو نال وچیندا پئیں لوہا؟ تلیندا پئیں چکی توں؟ جی ہاں۔ اچھا۔ 75 روپے کلو۔ واہ جی واہ، 75 روپے کلو، زبردست۔ اے دوستو، اے چکی ہے، چکی والے کوں میں سݙیندا پیاں۔ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے وے۔ پنڈ چ ہی ودے وے؟ چلے ساݙا یوٹیوب چینل ول ویڈیو شیڈیو بݨا کے ڈیلی سٹݨی پوندی ہے۔ چلو چنڳی ڳالھ ہے، ٹھیک ہے۔ تے ول لوگ ݙیہدن۔ تے کھجور چئی ودے وے؟ جی جی۔ دوستو، اے میرا بھرا ہے دوست، کھجور چئی ودے۔ استاد، کھجور کیویں ݙیندا ودیں؟ 100 روپے۔ 100 روپے کلو، اچھا۔ تے صحیح، یعنی کہ روزی شوزی بݨ ویندی ہے؟ الحمدللہ، کرم برابر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ شکر ہے رب دی ذات دا۔ صحیح ہے۔ زبردست۔ دوستو، اے بھائی جان پھیری والا ہے، کھجور وچیندا ودے۔ تے اے ہے چکی آلا، اتھاں میں اپݨے داݨے سٹݨ آیا کھڑا۔ تے اے ہتھ ہلا چا عمران، اتے ہتھ ہلا چا۔ عمران آکھ ایم پرنس ٹی وی کوں سبسکرائب کرو چا۔ ہیں؟ آکھ لائک کرو چا۔ او آہدے لائک کر ݙیو دوستو۔ اے ٻیا ریاض، اے ساݙا ہمسایہ ہے۔ توں پڑھیا چوکھا ہے؟ پنج پڑھیا ہویا ہے۔ توں آکھ ایم پرنس ٹی وی کوں سبسکرائب کرو چا۔ آکھیں۔ اتنا جلدی یار توں پنج پڑھیا ہویا ہے، توں نہیں آکھ سڳدا۔ دوستو، پنج پڑھیا ہویا، سبسکرائب نہیں آکھ سڳدا۔ چلو، آکھ لائک کرو چا۔ لائک، آکھ لائک کر ݙیو۔ لائک کر ݙیو۔ بس ٹھیک ہے۔ اے بھائی جان آہدے لائک کر ݙیو۔ اگر تہاکوں ویڈیو چنڳی لڳے تاں لائک کر ݙیوائے۔ تے دوستو، داݨے سٹیندے پئے ہیں۔ اے گھن یار، داݨے لوا۔ اوئے ہوئے ہوئے۔ دوستو، سر میݙا ٻہہ ڳئے۔ چنڳا بھلا سفر ہے۔ داݨے چئی آندا ہامی۔ ہاں لالا۔ چیک کر چا، میکوں پتہ کائنی پورا چھڑے ہوئن کائنی چھڑے۔ اوویں کھول کے ݙیکھ چا۔ دوستو، اے ساݙے علاقے دی چکی ہے۔ میں کہ اپݨے علاقے دی چکی ویورز کوں شیئر کراں چا۔ دوستو، ݙیکھ سڳدے ٻال سارے کٹھے تھئے کھڑن۔ بھئی، سکول کائنی وے ڳئے؟ ہیں؟ نہیں، نہیں، ہݨ آندے پئن، آہدے ہݨ چھٹی تھئی ہے۔ سکول ماشاءاللہ ساݙے علاقے دے ٻال ویندے ہوندن، ماشاءاللہ پڑھدے پئن۔ اللہ تعالیٰ انہیں کوں کامیاب کرے۔ اللہ تعالیٰ انہیں دے جیڑھا مقصد ہے پڑھائی دے بعد، او مقصد اللہ سئیں پورا کرے۔ دوستو، سارے داݨے تلدے پئن، چکی اچ لائٹ تاں کائنی، بہرحال۔ دوستو، تساں ݙیکھ سڳدے وے، ساݙی چکی ہے۔ اے عمران بھائی ہے، ایں چکی دا مالک ہے۔ ہاں، ماشاءاللہ۔ دوستو، ساݙے داݨے 24 کلو تھیندے پئن۔ تے اے ول کݙݨ ملسن داݨے؟ اٹا کائنی، شام کوں مل ویسن۔ چلو ٹھیک ہے۔ ایندی پوائی کتی ہوسی؟ اے 20 روپے۔ اچھا دوستو، اے 20 روپے پوائی ہوسی تے داݨے کتی تھین؟ 24۔ ہاں، 24 کلو دوستو داݨے تھین۔ تے شام کوں چیسوں۔ دوستو، جیڑھے دوست ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، سبسکرائب کر ݙیوائے تے نال جیڑھا گھنٹی والا نشان ہے، اوکوں وی پریس کر ݙیوائے۔ پریس ہوندے، پریس ہوندے، جیویں ہوندے کر ݙیوائے دوستو۔ میں ان پڑھ ہاں، بس ݙو چار جماعتاں پڑھیا ہویا ہاں دوستو۔ دوستو، اے چکی ہے وے، میں چکی دے وچ آیا کھڑا، تہاکوں چکی وزٹ کرویندا پیاں۔ چکی ݙیکھ سڳدے وے، ماشاءاللہ۔ اے دیہات دا ماحول ہے، اے ٻال، اے ٻال، اے ٻال ہے، اے ٻال ہے، چھوہر ہے، اے ساݙے علاقے دے چھوہر ہن۔ تے تہاکوں چکی ݙکھلیندے پئے دوستو۔ اچھا ول شام کوں چاواں۔ ٹھیک ہے دوستو، میں ویندا پیاں، او آہدے شام کوں داݨے چا ونڄیں۔ پتہ نہیں چھڑے ہوئے چکی تے؟ چھڑے ہوئے۔ چھڑے ہوئے، بس ٹھیک ہے دوستو، چھڑے ہوئے، ناں لکھی جاؤ، ٹھیک ہے۔ دوستو، ویندے پئے، داݨے سٹ گھدے سے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ دوستو، دوستو، تساں ݙیکھ سڳدے وے، اے ساݙے علاقے دا باغ ہے۔ تے باغ امب بالکل پٹیج ڳئے امب۔ تے ہݨ گھر وینے ہیں دوستو۔ موبائل چا چا کے ٻانہیں درد پئے ڳئے دوستو۔ میں ہے اپݨا گاؤں ݙکھالوں ویورز کوں۔ دوستو، تساں ݙیکھ سڳدے وے، پچھے سارے باغ ہی باغ ہے۔ اے توڑ تک بہت زیادہ ہے اتھاں، کیونکہ ضلع مظفر گڑھ زیادہ تر کاشت باغ بہت زیادہ ہیں ضلع مظفر گڑھ اچ۔ تے ایں باغ دی وجہ کنے، امباں دی وجہ کنے کافی بندے کوں روزگار ملدے، روزی ملدی ہے دوستو۔ تے اللہ تہاکوں خوش رکھے، آباد رکھے دوستو۔ السلام علیکم چاچا جی۔ دوستو، میں آکھے ذرا ٻاہر وینے ہیں، ٻاہر دا موسم انجوائے کرینے ہیں۔ تے موٹر سائیکل ساݙی پنچر تھی ڳئی ہے، ڳئے ہیں موٹر سائیکل کوں پنچر لوائے سے۔ ہݨ ایں دوست کنے کھڑے ہیں تے بوتل وی پیتی سے۔ 5-10 منٹ میں اتھاں کھڑدے ہیں، ول وینے ہیں۔ گھر دا کوئی کم کرنے، کوئی سامان گھننے۔ تے تساں ݙیکھ سڳدے وے دوستو، ݙینہہ بالکل لہݨ والا ہے دوستو۔ دوستو، اے ساݙا علاقہ ہے وے۔ اے پچھوں گھا رہدا پئے، جوار دا گھا ہے۔ تے او جیڑھا او بینچ تے چھوہر ٻیٹھے، دوستو، او کھلدا ٻیٹھے۔ ٻیا سائیں، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے بھیا۔ خوش ہیں؟ دوستو، اے دکاندار ہے، میں ایندے کنے بوتل پیتی ہے، ماشاءاللہ ٹھڈی بوتل ہئی، مزہ آ ڳئے۔ تے امید کریساں تساں خوش ہوسو، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ اے چھوہر اے موٹر سائیکل تے چلیندا پئے، ݙیکھو چھوٹا جیہاں چھوہر ہے، موٹر سائیکل چلائی آندے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ٻیا سائیں ٹھیک ہے؟ کیا ݙے 10 روپے دی؟ جوس والی بوتل۔ دوستو، اے چھوہر جوس والی بوتل گھنݨ آیا کھڑے۔ ٻیا سائیں ٹھیک ہے، کتھاں ونڄݨے تیں؟ ہیں؟ توں آکھ ایم پرنس ٹی وی کوں سبسکرائب کرو چا۔ نہیں، ایویں آکھ، آکھ ایم پرنس ٹی وی کوں سبسکرائب کرو چا۔ اچھا، آکھ لائک کرو چا۔ لائک کرو چا۔ زور دے، زور دے۔ لائک کرو چا۔ تے ہتھ ہلا چا۔ دوستو، اے ساݙے وستی دا ٻال ہے، ساݙے علاقے دا ٻال ہے۔ تے جوس دی بوتل گھنݨ آیا کھڑے، تے اوکوں شاپر ہے ݙے یار۔ او آہدے جوس دی بوتل شاپر ہے ݙے۔ دوستو، ایں لڑکے دی دکان تہاکوں ݙکھلینے، ماشاءاللہ بہت ہی خوبصورت دکان ہے، کریانہ سٹور ہے۔ بوتل کیا حال ہے؟ شاپر ہے ݙے۔ دوستو، او شاپر اچ بوتل گاہک منگدا پئے، بوتل اچ شاپر، شاپر اچ بوتل ݙیندا پئے اوکوں۔ تے گھدی وینے بوتل؟ کیندا پتر ہے؟ رمضان دا۔ رمضان جبیل دا؟ اچھا۔ دوستو، اے ہے وے دکاندار، اے بوتل گھنݨ آئے جوس دی۔ کتنے دی بوتل ݙتی ہے جوس دی؟ 10 روپے۔ 10 روپے دی بوتل ݙتی سی جوس دی۔ اچھا جی۔ تیݙی ہݨ ویندی پئی ہی تے فوٹو تیݙی۔ کتھاں ویندی پئی ہے؟ کیا کہ؟ کیا تھی ڳئے؟ موٹر سائیکل خراب تھی ڳئی ہے۔ دوستو، چھوہر دی موٹر سائیکل خراب تھی ڳئی ہے، سٹارٹ تھی، واہ، سٹارٹ تھی ڳئی، واہ، واہ۔ ݙیکھ گھنو موٹر سائیکل چلائی ویندے وے چھوہر۔ او بند تھی ڳئی، والی دی موٹر سائیکل بند تھی ڳئی ہے۔ ہاں، ہاں، مار، کک مار، مار۔ کک مار۔ اوئے، اے کیا؟ جتی کیندی پئی ودے؟ جتی کیندی پئی ودے؟ او چھوہر دی جتی پئی ودے، اوئے چھوہر۔ اے ݙیکھو، چھوہر دی جتی پئی ودے۔ تساں ݙیکھ سڳدے وے، تہاکوں کیمرہ نال کراں، او ݙیکھ۔ چھوہر تھی کے چھوہر دی جتی پئی ودے۔ اے خود آپ آکھے میں چھوہر دی جتی پئی ودا۔ کک مار۔ واہ جی واہ، کک مار ڳئی۔ ہو ڳیا۔ ہو ڳیا۔